مراگش صدف کہ شنگ و تالان بوگاں چہ ریڈیو تربت ءِ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا۔ و اے توار کہ گوں گوانکی موجاں پیداکیں پہ شما پجگا انت، اے توار انت شمے دوست و شمے دوزواہ are be Baloch، بزاں کہ رحیم بخش بلوچ ءِ۔ رحیم بخش بلوچ کلیں گوشداروکاں گوں دل ءِ جہلانکی ءَ مراگش صدف ءِ توکا وش اتک گوشی۔ دشت، سردشت، بلیدہ، زامران، پروم، پنجگور، ہوشاب، بالگتر، کیلکور، پسنی، اورماڑہ، کش و دمگ بہ باں، تیاب دپی، اشی ءَ چہ ابید مند و تمپ ءِ دمگ بہ باں۔ ہر کنڈ و ہر دمگ و ہر بازار و ہر میتگ ءَ کہ اے وہد و ساعت و دمان ءَ کہ گوں ما شما نشتگ ءُ ہمتران ئے، شمارا گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک کنیں۔ روچ مروچی پنچشنبے روچ، سال 2022، مارچ ءِ 24 تاریخ، بزاں کہ 24می رمز۔ امیت ہمیش انت کہ شما وتی روچ ءِ بنگیج و بندات گوں جوانیں وڑے ءَ کتہ۔ روچ، ماہ، سال، ساعت و دمان گوزاں، بلے چے وڑا گوازینگی آں، آ یک شریں انسانے زانت کہ آہاں چے وڑا گوازینگی انت۔ مراگش ءِ پروڈیوسر واجہ جلیل احمد و تکنیکی کمکار کہ ساعت و دمان ءَ گوں ما ہمراہداری کنگا انت، خالد سہیل، و مراگش کہ شنگ و تالان بوگاں واجہ عبدالحمید شاکر ءِ سرکماشی ءَ، و ایچ پی ٹی ءَ کہ انجینئرنگ ٹیم نشتہ، پذیر کریم نودزی ءِ ہمراہی ءَ، اے شنگکاری ءَ گوں شما پہ شما شنگ و تالان کنگا، آہانی گوں دل ءِ جہلانکی ءَ ہم منت ءَ گریں۔ زندگی ءِ توکا ما بازیں گپ و تران کہ استیں، گوں انسان ءِ ہما باتن ءَ ہمگرنچ انت، بازیں جذبگ، بازیں کہ استیں حالات، بازیں جاور کہ انسان ءِ گوما ہمگرنچ انت، آ برے برے انسان ءَ را ڈس ہارٹن کناں یا مردم ہمے سوچی کہ اے کہ بوئے منی واسطہ شر نہ انت۔ مروچی ما اے بابت ءَ یک انچیں قصہ ئے کاریں و قصہ ءِ گڈسرا شمارا گوشیں کہ اے قصہ ءِ پشدر چی ایں، اے قصہ مارا چے سوج داں۔ اصلا قصہ کہ استاں، آہانی توکا الما یک سکینے استیں۔ قصہ فکٹیشس گوشگ باں یا فرضی گوشگ باں، قصہ کہ جوڑ کنگ بوتگاں، آہانی مقصد ایش ایں کہ ترا یک سکینے دیگ، تئی پریکٹیکل لائف ءِ توکا، زندگی ءِ توکا ترا یک سوجے دیاں۔ مروچی یک قصہ ئے کاریں بادشاہ ءِ وزیر ءِ، بادشاہ اللہ پاک ءِ جند ءِ، یک امروزی بادشاہ ءِ قصہ ئے گوں آئی وزیر ءَ۔ الما ایشی ءِ گڈسرا شمارا یک سکینے رسی کہ ایشی ءِ مانا، اے قصہ مارا چی سکین دنت، سر و سوج دنت۔ دومی، ما اگاں چہ شما چی جست بکنیں، بازیں دمگ استاں، دشت ءِ یا کہ بلیدہ ءِ یا کہ زامران ءِ یا کہ تربت ءِ توکا بازیں انچیں جاگہ استاں کہ آ جاگہانی نام کہ پر کنگ بوتگاں ہسٹوریکلی یا راجدپتر ءِ حوالہ یا کہ استیں آہانی یک پشدرے استیں، یک وجہ یا نام پر کنگ بوتگاں، چوش کہ دشت تولگی، دگہ کپ کپار، یا کہ ما بگوشیں کہ بل نگور یا کجام ہم کہ استیں درچکو یا بازیں دمگ استاں کہ آہانا یک نامے پر، شما بیائے وتی علاقہ ءِ کہ استیں نامے پشدرا بگوشے کہ چیا اگاں کپ کپاریں پرچا کپ کپاریں، اگاں کہ استیں تولگی ایں، تولگی پرچا پر کنگ بوت۔ اے بھی سرپدی ایں، جوانیں سرپدی ایں انسان ءِ واسطہ۔ شمارا جست پکت ہمیش ایں کہ بلکہ شما چہ وتی مزنیناں، بلکہ چہ وتی کماشاں، بلکہ وتی ہما کہ بلک استاں، مکہیں، آہاں چہ شما اشکتگ، آہاں بگوشے۔ ما مروچی یک قصہ ئے کاریں بادشاہ ءُ وزیرے ءُ آئی توکا شمے واسطہ الما یک سکین، یک پنتے ہوار بی۔ شما مارا میسج بکنے اے درگتا 03007008358 ءِ سرا۔ بزاں کہ 0300 783 58، 03007008358۔ دومی نمبر 03013750611، بزاں کہ 0301 3750611۔ ما شمے وداریگیں شمے میسجانی، شما بیائے، اگاں تولگی ءَ نشتگے، کپ کپار ءَ نشتگے، بل نگور ءَ نشتگے، بلیدہ ءَ نشتگے، زامران ءَ نشتگے، ناگ ءَ نشتگے، نوانو ءَ نشتگے، ہر کنڈ و ہر دمگ ءَ نشتگے، کوچو کلاچ ءَ نشتگے یا کہ نشتگے ہور ماڑا، ہور مڑ ءَ نشتگے، بیائے بگوشے کہ ایشی پشدر چی ایں، پرچا اے جاگہ گوشگ بی، چوش کہ ما بازیں جاگہانی پدا ذکر ہم کنیں۔ یک سوتے نیمگا رویں، سوت مراگش اولی سوت ایں، عارف بلوچ توار سباہ ساہگا نندی، دلگوش کنیں سوتا، پدا کائیں گوں شما ہم پتو ہم تران۔ جی، عزت مندیں گوشداروکاں، یک بر پدا وش اتک کنیں شمارا، شمے میسج بڈے بارے پیداک مراگش بہر جوڑ بوانا۔ ما جہد کنیں کہ چیزے میسج کلوہ مراگش بہر جوڑ کنیں، پدا وتی قصہ نیمگا رویں کہ شمارا الما یک سکینے دنت و جست پکت مروچی چہ شما ہمیش ایں کہ شما وتی جاگہ ءِ نام ءَ بگوشے کہ آئی پشدر چی ایں، چیا کہ استیں آ جاگہ ءِ نام آ ایر کنگ بوتا، شمے کماشاں، شمے مسترین اگاں شمارا چیزے گوں اے وڑیں ذکرے کتا الما اشیا بیائے مارا بگوشے۔ السلام۔ السلام علیکم are be برو، چون ئے تو؟ من وش، من جوڑ آں۔ اللہ ءِ شکر، ساہے روت و ساہے کیت۔ ندا گل، فائزہ ناز پلیں کلانچ ءَ چہ۔ چون ئے تو؟ دیوان سک باز وش ایں۔ سلام سر کن پلیں برات جاوید جان ہلائی، ارشاد کریم، مہر جان کلانچی، شیرین بلوچ ءَ، پری گل، لوٹ تنویر نظر ءِ توار، تنویر نظر ءِ توار اگر نوکیں سوت استیں، الما مراگش ءِ بہر جوڑ بی، شمے باز باز منتوار۔ کلانچ، پرچہ کلانچ گوشگ بی، بیا مارا بگوشے۔ شچی ابل پیرین دشتی نبشتگ تا، السلام علیکم are be صاحب، دائم سلامت باتے، شمے باز باز منتوار، درس درد مکن۔ اچھا، سلام بدے انور بلوچ، بانی بلوچ، بانڑی بلوچ، شاری بلوچ، مریم بلوچ، گورکوپی، آجرہ بلوچ، شیرین بلوچ، شیرین گل، نوشین دشتی، نائلہ دشتی، سوت حفیظ بلوچ توار، حفیظ علی بلوچ ہم مراگش ءِ بہر جوڑ کنیں۔ دیمتر سے نیمگا شمے مراگشا کہ استیں، شمے مراگش، شمے وتی مراگش، شمے کہ استیں فرمائش مراگش ءِ بہر جوڑ باں، شمے میسج مراگش ءِ بہر جوڑ باں۔ زندگی کہ استیں، زندگی بابت یک سکینے، سکین ہما رندا گوشیں کہ چی ایشی پژدر است ات۔ یک بادشاہ، بادشاہ اللہ پاک ءِ جند ءِ یک امروزی بادشاہ ءَ را است ات یک وزیرے کہ آرا وزیر سک باز دوست ات۔ سفرے ءَ شو، جاگہے ءَ شو، دگہ ملکے ءَ شو، شکارے ءَ شو، ہر جاگہ شو گڑا آئی ہمراہ۔ وزیر ءَ را یک عادتے است کہ آئی ہرچی کہ دل ءَ است، آئی گپاں دپا و چونا ہمے وڑ لوٹی کہ ہر کسی کہ گپے کہ دل ءَ بی، آئی دپے گپ ہم ہمے وڑ بہ بو۔ وزیر بزگ سادہ یا عقلمند یا بلے سادہ مردم یا کہ آئی ہرچ گپے کہ دل ءَ است، آئی ءَ ڈائریکٹ کٹپ و دپے سرا آو۔ بازیں برا گوشن کہ عیان است و بیان است، زبان تہمت جان است، چو بی۔ بلے راستی کہ استیں، آ پدر بی، عمرہ کہ گوشگ بی پدر بی۔ وزیر عادت ہمیشہ کہ ہرچ گپے کہ بو بادشاہ دیما ڈائریکٹ گوشتی، دلے گو دپے گی یک کتن۔ اچھا، ہرچی کہ بوت آئی ءَ ہرابی شری گوشتی۔ گڑا یک روچے وزیر و بادشاہ کہ استیں، سیل کنان اتاں، پایادگا روان اتاں، یک وتی ڈگاراں شتاں، ڈگاراں شکر کانڈیل کشتگا۔ وزیر گوما بادشاہ گپا، بادشاہ رے یک کہ استیں، بادشاہی مزنیں کارچے دستا، بادشاہ بے غرضیا کارچا زوری کہ ما شکر کانڈیل یک بنڈے سنداں، آ جنت کارچا، یہ لنکوکے سرا کپی و لنکوکا گڈی۔ بادشاہ کہ استیں کوکارا پریاد لگی، زار لگی کہ استیں، منی لنکک سست، ما مطلب دردا چہ بے تاہیرم۔ گڑا وزیر عمرہ کہ وزیر گپ ہمے بی کہ ہر وہدا کہ بادشاہ دیما گوشیتی کہ ہر چیزے کہ بی، آئی پشتا اللہ پاک حکمت استیں۔ ساریا ہم ہمے گپ ہر ٹیم جاں۔ او ای روچا کہ بادشاہ لنککا بی کہ کارچ گڈی، گڑا بادشاہ را گوشی کہ ہر چیزے کہ بی، اللہ، مطلب، اشی یک حکمتے استیں، اشی پشتا گہتری استیں۔ وہدے بادشاہ گوشی کہ منی لنکک گڈتا، گڑا وزیر گوشی کہ اشی پشتا ہم تئی واسطے گہتری استیں، حکمتے استیں۔ گڑا بادشاہ غضب توکا کہ زہر گیتیں۔ بادشاہ وہدے کہ زہر گی، بادشاہ وزیر را جنت، شمات ممات و وتی سپاہیگاں حکم دن کہ بیا اشی ءَ بگرے برے یک تہاریں کوٹی ءَ بند بکنے کہ منی لنکک سستا، من دردے توکا اوں، عذابے توکا اوں۔ وزیر گوشگا ایں کہ تئی واسطہ گہتر ایں، ہرچی کہ بی اللہ ءِ نیمگا بی، اشی توکا یک حکمتے است۔ بادشاہ وزیرانا حکم، سپاہیگانا حکم دن کہ بیا اشی ءَ ببرے۔ وہدے سپاہیگا کہ گرفتار کنن برگا باں، روگا چی ساری بادشاہ را گوشی کہ تو منا گرفتار کنگا ئے، منا برگا قید کنگا ئے، اشی توکا ہم منی واسطہ گہتری است۔ گڑا بادشاہ گوشی شکلا اشی ءَ گم کنے، دور کنے، ببرتے بند بکنے۔ وزیر بزگ قیدا بند بی، وقت گوزان گوزانا دیمترا چی بی، ما قصہ ءَ دیمترا بریں، الما مئے ودارا بے، قصہ سرجمی دلگوش کنے۔ یک سوتے، سوت تنویر نظر توارا کہ کسے مارا لوٹ کتگا، پدا کائیں شما میسجاں چیزے مراگشے بہر جوڑ کنے و قصہ ءَ چمدا چے کستیں دیمترا بریں۔ یک برے پدا وش اتک کنیں شمارا مراگش صدف توکا، شمے میسج مراگشے بہر جوڑ کنگے جہد و کوشست کنیں۔ قصہ ہے کہ نا سرجم ہے، آئی ہم دیمترا بریں۔ فراز مومن شے تگری، شے تگری، شے تگر پمشکا گوشاں، شے تگرا شے تگر پمشکا گوشاں کہ شے تگرا سے آپی جو است کہ ردا انت۔ ہمے سئیں جو و تگراں چہ شے، سے ءَ چہ شے بوتگ، شے تگر بیتگ۔ تگر جو ءِ واسطہ کارمرز کنگ بیت۔ Are be جان است باتے، تو ہم است باتے، تئی باز باز منتوار۔ اے مئے واسطہ سرپدی بو کہ شے تگر سے جو ہستاں۔ پمشکا گوشگ بی و سرحال سرا تو گپ و تران کت، تئی باز باز منتوار۔ یک جستی ترا شمارا کتا تو پسو دیگ ءِ جہد و کوشست کو۔ من مہر جان مہر اینڈ ملک جان چہ سری کلگ گور کوپاچی۔ السلام علیکم برات، جوڑ ئے وش ئے، مدام وش باتے۔ ماشاءاللہ تئی پروگرام سک باز وش ئے، شمے باز باز منتوار۔ شما سلام سر کنگ لوٹتا پری گل ءَ، بانی بلوچ ءَ، ساچان کلانچی ءَ، صدف نور ءَ، نصیبہ ناز، رخسار بلوچ، کندیل پژ، مہر جان مہر کلانچی، آرگل دشتی، ماجدہ مہر، آیا آسیہ صنم، پانڑی بلوچ، شیرین گل، ماہ جان دشتی، ناز بلوچ، بسمہ گل، مہر جان، مہرین گل، تسلیمہ اسلم، زیور راشد، روزینہ سر دشتی، شبانہ شاہ، پری گل دشتی، نائلہ دشتی، کوثر کریم، سوت پرکہ، صابر فدا ءِ ناما، صابر فدا ءِ توار ءَ سلامت باتے۔ شما ہم سلامت باتے، شما باز باز منتوار گوں دلی جہلانکی ءَ۔ دیمتر مارا میسج روان داتا۔ بسور سنٹ اورماڑا چے نبشتہ کتا، جاوید جان الہی سلام داتا، تو گوشتا دیوان باز وش ایں، تئی باز باز منت گریں کہ تو دیوانا دوست دارے، شما دلگوش ئے۔ اچھا، تو گوشتا سلام سر کن یاسین وحید، اعجاز مہر، بشیر راج، شاہد بشیر، قمر بدل، صالح وفا، بخشی وفا، محمد بہار، منی بانکیں گوہار رخسار دشتی، ندا گل، رضیہ ناز، اچھا، فائزہ ناز، لوٹ سلیم، تئی کنجلیں چماں منا وابا گڑیناں۔ سلیم بلوچ، تئی کنجلیں چماں منا وابا گڑیناں۔ الما مراگش ءِ بہر جوڑ بی۔ دیمترا بل شی وزرائی کہ مارا میسج بزاں کہ گواتی کلو روان داتا۔ نسیم محمد دکاندار چی رونکا مارا یاد کتا، تو گوشتا تو جوڑ ئے۔ الحمدللہ ما وش جوڑ ایں۔ نسیم جان تو سلام داتا پہ انور بلوچ، ماسٹر دل جان بالگتری، نازل بالگتری، دردانہ بالگتری، احسان آسکانی، شعیب آسکانی، مہرین صبا، مہرین گل، صبا گل، گل زمین دشتی، بانی، شاری بلوچ، بانڑی بلوچ، جان محمد دکاندار، حمل دکاندار، حمل دکاندار چی علاوہ نعیم جوسکی، پرمائش نور محمد نورل ءِ، من ایرونکا پیداک بوتگاں، بلے من وت نزانی ایرونک ءِ پشدر چی انت۔ شما باز باز منتوار، بازیں میسج استاں، مراگش ءِ بہر جوڑ بہ، مارا میسج بکنے 03007008358 سرا۔ یک سوت یعنی مگرمیں پدا پش کپتگیں کہ قصہ کہ پش کپتا، پدا آئی ءَ کہ است مراگش ءِ بہر جوڑ کنیں، قصہ ءِ پشت ءَ یک بلاہیں سکین است۔ جی گلیں گوشداروکاں، یک بر پدا وش اتک کنیں شمار مراگش صدف ءِ توکا۔ انچوش کہ شما میسج پیداکاں، ودار بکنیں، مراگش ءِ بہر جوڑ بنت۔ قصہ ما چدا چہ آورتگ کہ وہدے کہ بادشاہ کہ استیں وزیر ءَ را پہ دیم گرفتار کن، سپاہیاں گوشی ببرتے یک کوٹی ءِ توکا بند بکنیں۔ وزیر گوشی کہ بادشاہ سلامت، ایشی ءِ توکا ہم منی واسطہ یک شری و گہتری است۔ گڑا وہد گوزان بی، چیزے وہدا رند بادشاہ ءِ ٹپ و زخم وش بی، بلے لنکک کہ استیں پنچ بدلا چار بنتیں، چیا کہ یک لنککے کارچا سستگا۔ گڑا بادشاہ چشکاں، بادشاہ کہ استیں روت یک روچے ایوک و تہنا رو جنگلا، گڑا آئی سر سک باز دور کپیتیں۔ دور کپی یک قبیلہ کہ استیں اودا نندوک بی، سک باز دور روتیں۔ قبیلہ نندوک بی، گڑا قبیلہ مردم اشاں را گراں۔ وہدا انچو بوتا کہ مردماں کہ استیں دین ءِ حوالہ دیوتا بوتگاں، آنی بت بوتگاں، آنی پوجا کتا، آنی واسطہ وڑ وڑیں قربانی داتا۔ گڑا اشرا گرنت براں بادشاہ را قبیلہ مردم وتی سردار ءِ کرا کہ ما مردمے گتا، اشی واسطہ، اشی کہ استیں ما وتی دیوتا، مئے خدا کہ استیں، نعوذ باللہ، اشی واسطہ ما اشی قربان کناں، تاکہ مئے خدا وش بی، ما اشی قربانی ءَ دیاں، بلی ءَ دیاں، اردو ءِ توکا یا کہ ہندی ءِ توکا گوشنت۔ گڑا بادشاہ اودانی قبیلہ گوشی، قبیلہ سردار گوشی کہ شر ایں، اشی دست پاداں ببندے و اشیا ذبح بکنے یا الار بکنے، تاکہ قربان بی مئے دیوتا ءِ واسطہ۔ اشی دستاں وہدے کہ بندگا باں، پشتا چاراں کہ اشی لنکک کہ استیں، چار ءِ، پنچ ءِ جاگہ چار آں۔ گڑا پدا وتی قبیلہ ءِ سردار ءِ کرا کاں کہ اے مردم ما گپتہ، بلے ایشی قربانی قبول نہ بی کہ چیا کہ یک لنککی ایشی ءِ کہ استیں دور اتکہ و اے ناتمام ءِ، ناسرجم ءِ، اے مارا شاد نہ بی کہ ما وتی دیوتا ءِ واسطہ نعوذ باللہ ما اشیا کہ استیں ذبح بکناں۔ گڑا اشیا براں وتی قبیلہ ءِ سردار ءِ کرا، بادشاہ را قبیلہ ءِ سردار گوشی کہ تو کہ استیں ناتمامیں مردمے، تئی یک لنککے گون نہ، ما ترا نہ کشاں، یلہ دیاں، چیا کہ ما قربانی ءَ دیاں وتی دیوتا ءِ واسطہ سرجمیں مردم کہ آئی سجہیں اعضا سلامت بباں۔ گڑا بادشاہ یلہ دیاں، بادشاہ کیت۔ بادشاہ کیت ایں، بادشاہ ڈائریکٹ کہ استیں وتی سپاہیگاں گوشی کہ برو وزیر ءَ بیارے۔ وزیر ءَ کاری، گڑا وزیر ءَ قصہ بنگیج کن کہ تو واقعی راست گوشتہ کہ اگہ منی لنکک سستہ، اللہ پاک ءَ ایشی ءِ توکا یک گہتری آورتہ، یک حکمتے منی واسطہ، یک شری بوتہ۔ چو چو من شتگوں جنگل ءَ، منا اے وڑ کہ استیں من رکتگوں، من دور منی سر کپتہ، بلے من رکتگوں، چیا ہمے لنکک ءِ وجہ کہ لنکک منا پر نہ بوتہ۔ منی و خیر واسطہ گہتری بوتہ، بلے وزیر تو منا بگوش، بادشاہ گوشی کہ آ ٹیم ءَ من ترا کہ گرفتار کو، سپاہیاں ترا بب قید کنگا، تو گوشتہ کہ منی قید کنگ ءِ واسطہ ہم منی واسطہ گہتری است، آ چطور، آ چونیا؟ گڑا وزیر گوشی، بلے بادشاہ سلامت، تو منا سک دوست دارے، تو ہر ٹیم ءَ شکارا شتگے، دگہ ملکاں شتگے، ہر جاگہ شتگے، من تئی گوما الما ہمراہ بوتگوں۔ اگہ من قید مہ بوتیناں، تو منا وتی ہمراہی ءَ برتگ۔ تو کہ منا وتی ہمراہی ءَ برتگ، تئی لنکک اگہ ناتمام ءَ یا کہ ترا کشگ نہ بوتگ، گڑا دیم ءَ قربانی من بوتگ۔ تو اللہ پاک ءَ اشی واسطہ منی، تو اشی توکا منی واسطہ یک شری، یک گہتری آورتگ۔ گڑا شرف مندیں گوشداروکاں، اے قصہ ادا کہ استیں مارا اے سکین ءَ داں کہ ما باز رندا چاریں کہ مئے زندے توکا انچیں چیز کاں کہ ما انچیں خوش نہ بیں۔ باز برا مارا تکلیف دیاں، تکلیف دہ مرحلہ باں، بلے اللہ پاک ءَ آئی توکا، آہانی توکا گہتری آورتا۔ باز برا ما انچیں سفر ءَ روگا چہ پشت کپیں، ما گوشاں کہ چو ما کتیں، چو ما بوتیں، ما پشت کپتگیں، ما دگرانی سرا زہر گریں، بلے اے چیزاں کہ استیں اللہ پاک ءِ حکمت استیں، آنی توکا گہتری استیں۔ بازیں رندا خدا نخواستہ باز مردم انچیں بساں سفر کنگا پشت کپاں کہ آ بس راہ ءَ کپاں، ایکسیڈنٹ بنت، دام بنت، مردم مراں۔ آ بچی اللہ پاک آئی توکا یک حکمتے آورتا کہ تو نشتگے۔ گڑا گوشگ اش کہ ہرچ فیصلے تئی زندے توکا جہد بکن، کوشش بکن، بی آئی ءَ کہ استیں اگاں تئی حقا نہ بو یا کہ ترا آ چیز دوست نہ بو یا تو پش کپتے، تو بسمجھ کہ آئی توکا یک حکمتے استیں۔ اے یک مزنیں سکینے۔ ما جہد ہمے بی کہ ما مراگشانی توکا یک نہ یک سکینے، یک ہبرے، یک کلوہے پہ شما بیاریں۔ یک سوتے کہ استیں مراگش ءِ بہر جوڑ کنیں۔ سوت کئی فرمائش ءَ؟ سلیم ءِ۔ صابر فدا یکے ہمارا لوٹ کتگ، پدا کاں شمئے میسجاں سرجمی ءَ مراگش ءِ بہر جوڑ کنیں۔ دگہ سکین شاعری مراگش ءِ بہر جوڑ باں۔ مئے ودار ءَ بئے، بیائے بگوش کہ چوش کہ فراز مومن ءَ گو کہ شے تگر یا شے تگری، شے تگر یا اے گوشگ بی کہ سے جو استاں، و تگر جو ءِ مانا دا۔ ہمے وڑا شما وتی جاگانی بابت ءَ سرپدی بزورے و مارا حال بدیے۔ جی، گلیں راج یک برے پدا وش اتک کنت۔ Are be Baloch شمارا مراگش صدف ءِ توکا۔ السلام علیکم، من مہران بالگتری چہ تربت ءَ۔ صدف پروگرام باز وش سر۔ Are be چون ئے تو؟ سلام بدے خدا کودا، کریم عمر دوست کیلکوری، رحیم ہمراز، سلام کل بلوچ راج ءَ۔ سانگ پلے کن شبیر باکری ءِ توارا۔ سلامت باتے، شما ہم سلامت باتے۔ شبیر باکری ءَ جہد کنیں کہ مراگش ءِ بہر جوڑ بہ بیت۔ ایشی ءَ چہ ابید دیمترا مارا میسج روان داتا۔ مریم گورکوپی نبشتہ کنت، سلام علیکم۔ وعلیکم السلام بانکیں گوار۔ اچھا، are be Baloch تو چون ئے؟ من وش آں، مراگش ترا دوست بیت، تئی باز باز منتوار۔ تو گوشتہ پری گل، او کندیل پژ، مہر جان مہر کلانچی، بانی بلوچ، شیرین دشتی، برات رحیم ہمراز ءَ سلام بدے۔ لوٹ شاہجان داؤدی ءِ توار، تو منی دلبرے من تئی جانی، ڈیڈیکیٹڈ ٹو فری جان دشتی۔ شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ما جہد کنیں کہ شاہجان داؤدی مراگش ءِ بہر جوڑ بہ بیت۔ دیمتر مارا گوش دارگ ءَ میسج کرتا۔ مارا میسج کرتا جنید نور، شہی تمپ ءَ چہ۔ سلامتی پر تو برادر من۔ تو ہم سلامت باتے، دست درد مکن منی براس۔ اللہ پاک ترا وش بکن، سلامت بکن، ہمے وڑا کند و بچکندانی تہا باتے۔ دیمترا قمر بدل، پسنی ریک پشت ءَ چہ ریڈیو کلب ءَ نبشتہ کتا، سلام داتا۔ وعلیکم السلام، جارچین are be, مدام وشیانی منگیرا باتے، شما ہم وش باتے۔ تو سلام داتا، جاوید جان الہی، بشیر راج، نثار میجر، حافظ ساجد۔ منا برے چابہار ءَ۔ ایشی چی ابید دیمترا میسج بزاں کہ گواتی کلو روان داتا وشکوشیں پروم ءَ چہ خدا رحم کریم واجہ رحیم پل تو وشے جوڑے۔ اے تئی کلیں کارندہ وشاں، الحمدللہ وشاں، ببخش پلیں واجہ و منی بانکیں گوہار، من دیر انت کہ مراگش گوش نداشت، گوش داشت کت نہ کت، چیا کہ من نادراہ بیتگاں۔ اللہ پاک ترا دراہ بکن، وش بکن، سلامت بکن۔ انگت نادراہ، شمئے نیکیں دعاہانی راہچاراں، اللہ پاک ترا دراہ و سلامت و وش بکن۔ و کلیں نادراہ کہ مارا گوش دارگاں، نادراہ دراہ ببات۔ اچھا، گوش داروکانا باز وشیں سرحالی تو اڈ کتا پہ گوش داروکاں۔ پرومے اصل نام گلشن بیتگ، سک وش و ڈولدار بیتگ۔ رندا کہ انگریز راج بیتگ، گڑا انگریزاں پرومے نام یا پرومے نام پائپ روم کتگ، پائپ روم کتگ۔ منتواراں۔ چہ منی نیمگا چہ شوکت بلیدئی شاری تربتی ءَ پر مہریں سلام۔ تئی سلام سر بوتاں، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمتر سوت فرمائشیں کہ آئی سرجم کناں، پدا کائیں شمئے میسج ءَ مراگش ءِ بہر جوڑ کناں، مئے ودار ءَ بے۔ دیمے سوت سلیم بلوچ ءِ توار کہ کسے ءَ مارا لوٹ کتگ ءَ دلگوش کنے کمے، پدا کائیں گوں شما ہم پتو ہمتران بے، شمئے میسج ءَ مراگش ءِ بہر جوڑ کنے۔ ماہکانی شتگ مئے جوانی شتگ، بچتگ چونیا، بزگیں شے مرید چاکرانی درا، وہدے آنی شتگ۔ تو نہ لوٹے منا، من نہ لوٹاں ترا، چی دگہ بچتگ، مہروانی شتگ۔ جی، سوتے ہمراہی چیزے میسج ہم مراگش ءِ بہر جوڑ کناں۔ کوچی کلانچا چے نصیب اللہ کلانچی، سلام برات، تو سلام داتا، تئی باز باز منتوار، تو دیوان دوست داشتا۔ شمئے باز باز منتوار، تو سلام دیگ لوٹتا۔ آرگل دشتی، شیرین بلوچ دشتی، آنی بلوچ دشتی، نصیبہ بلوچ، لوٹ شبیر باکری ءِ توار، شبیر باکری مراگش ءِ بہر جوڑ بی، شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ السلام علیکم are be جان۔ وعلیکم سلام، چون جوڑے وشے؟ من ارشاد کریم کوچو کلانچ ءَ چے، پلیں کلانچ ءَ چے دیوان انت تو دوست داشت، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ کلیں راج ءَ را تو سلام دیگ لوٹتا۔ بشیر راج و جاوید جان ہلائی و مہر جان کلانچی، اے دگہ دوست و گوہاراں تو سلام داتگ، تئی سلام سر بوتاں، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ جی، وہد سک باز کم اِنت، شمئے میسجاں من جہد کناں کہ مراگش ءِ بہر جوڑ بہ باں، کم از کم شمئے نام گرگ بہ بیت۔ سمل دشتی، تو دیوان دوست داشتہ، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ مارا میسج شاعر نثار میجر جتوئی، عشق دریا چول ورانا من، عشق دریا چول ورانا من، پہ تئی دیدار ءَ تلوسانا من، مارا پورا تئی گماں گپتگ، روچ و شپ یاتاں گیمرانا من، چنچو مرگانی بال رمبینتگ، نوگرو ڈنگر و ڈوکاں ما ہزانا من، تو گوں امروزا چے کنے میجر، تئی نثار زردے، تئی نثار زردا میزرانا من۔ شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ، وہد سک باز کم اِنت۔ فراز مومن دشتی چہ دشت کوہک ءَ تو مارا گوشدارگ ءَ ئے، لالا are be دیوان وش اِنت، تئی باز باز منتوار، سلامت بات ئے۔ دیمتر ءَ مارا میسج شیرین بلوچ دشتی بل نگور ءَ، لالا are be چون ئے، دیوان باز وش اِنت، شمئے باز باز منتوار۔ گوشدارگ ءَ ئے دیوان ءَ، سلام سر کن معراج دشتی و اے دگہ براس و گوہاراں تو سلام دیگ لوٹتا، اسما بلوچ ءِ ہواری ءَ۔ شمئے باز باز منتوار۔ سر منی سانگ ءَ پلے بکن، شبیر باکری ءِ توار ءَ۔ الما مراگش ءِ بہر جوڑ بی، شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمتر ءَ مارا میسج بزاں کہ گواتی کلو روان داتا۔ من خدیجہ دشتی چہ شہی تمپ ءَ ہمراہداری کنگا۔ لالا تو جوڑ ئے وش ئے، تئی مراگش باز وش ئے۔ سلام برسی بانی بلوچ بانڑی ءَ، ثنا گل ءَ، زینب ءَ چہ دشت ءَ و ماسٹر دوست محمد ءَ۔ تئی سلام سر بوتاں، شمئے بانک باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ من مہلب تربتی، مہلب تربتی تئی باز باز منتوار، تو دیوان ءَ دلگوش ئے، سرجم ءَ میسج وانگ نہ بو، مارا ببکش ئے۔ صبا دشتی نوشتہ کتہ بل نگور کپ کپارا۔ وہدے مردم گوشاں کہ کپ کپار ءِ مانا کپ کپیں ڈگار ہست۔ چمیکا کپ کپار کتگی، کپ کپار۔ اے باز جوانیں سرپدی۔ ما یک بس فقط جستی چشمہ کتگ، ما جہد ہمے کو کہ مارا گیشیں سرپدی برسی۔ من شیرین گل دشتی، السلام علیکم، جوڑے وشے رحیم بخش؟ الحمدللہ ما وشاں، پروگرام تو دوست داشتا، ماشاءاللہ تو گوشتا وشیں، تئی باز باز منتوار، تئی وتی لائکی ایں۔ کم سلام برسی رحیم امراض، اسحاق اسد، فراز مومن، شعیب آسکانی، شاہ خالد، عرفان ناز، فضیر کریم نودزی، اسد برکت، سلام ٹو آل۔ تئی سلام درستاں سر بوتاں۔ وہد وتی ہلاسی ءِ نیمگا روگا انت۔ تلار ہوٹل ءَ چہ، تلار ہوٹل ءَ چہ یاسین داد، چون ئے تو؟ دیوان سک باز وشیں۔ تئی باز باز منتوار۔ شوکت حسن بلیدئی تو مارا دلگوش ئے، تئی نام گرگ بو۔ اللہ پاک تئی عمرا مزن بکن، دست درد مکن۔ اشی چہ ابید نازین بلوچ گورکوپا نبشتہ کتا، السلام علیکم۔ وعلیکم السلام، تو گوں ما ہمراہداری کو بانکیں گوار، تئی باز باز منتوار۔ من صبا گل کلانچی، منی لوٹ آواز نور۔ وہد وتی ہلاسی نیمگا روگا ایں، مرچی ما قصہ یا و گپ و تران کو، ما گوش ما جاگہانی بابتا بگوشے۔ اگر کسی میسج سرجمی وانگ نہ بوتاں، کسی میسج ہچ وانگ نہ بو، کسی میسج اگر ردی بو، پہلی لوٹاں۔ وتی کر و کشے مردمانی ہیالداری بکنے، ہما مردمانی کہ آنی زند شمے گما ہمگرنچیں، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں۔ شما مئے مراگشاں یوٹیوب چینل آر جے are be Baloch ہم دلگوش کت کنے و وتی کسہ ہیال و لیکاں اوداں پہ ما درشان کت کنے۔